باش تكون مقاول ما سهلاش، ولكن ماشي مستحيل. السلام عليكم مستمعينا مستمعات nos auditeurs auditrices مرحبا بكم une nouvelle fois un autre épisode un autre jour. Ça va être ça slogan ديالي دابا. تنبداو به ديما slogan ديال l'épisode. Bon, ça va être un autre sujet هاد المره هادي, un sujet plutôt قلي يعني ما مايلش بزاف البروفيسيونيل, mais plutôt c'est un sujet d'organisation si j'ose dire. Bon, ça va être, نحبسوا علينا le mystère, ça va être cédé les objectifs de l'année 2020. Surtout ما حدنا مازالين دابا في janvier, on profite نحيدوا علينا tout ce qui est objectif, tout ce qui est résolution. Je dis aux gens اللي كيسمعوا لينا راه شي طرا واحد الديبا كبير en off ديال objectif versus résolution. وي surtout مع نسيب. وشنو الفرق بالنسبه لي اخويا ماشي دابا صبار اسي صبار غادي نفض لك واحد شويه. بون الدراري مرحبا بكم. صافا لاباس عليكم؟ صافا الحمد لله. توا ترونكيل حمزه صافا اخويا الحمد لله. كيفاش السيمانه ديالكم؟ لا داز بخير بس بخير سي شارجي بالخدمه. شارجي دابا بخير زعما الاز جالسين صاحبي دابا البلان سي كو ليبيزود اللي hebdomadaire دونك حنا شاك سيمين تنقولوا شارجي ولات عندنا سي سا لا نورمال ديالنا. سي لا نورمال ديال كاع لي زونتربرونور. ايوا شنو كاين سيدي من غير شارجي؟ يا يو دو فروي بالنسبه لداكشي اللي خدمنا قبل. داكور انا فيو دي فروي الحمد لله. تفاح والبنان. سيدي صافا لا الحمد لله تنشوفوا دي ريزولطا بشويه اوني كونطون بالنسبه لداكشي اللي تنخدموا عليه. اوكي حمزه البدايه ديال السيمانه دوزت شويه مريض. الله اخويا يكون باس يكون عندك اخويا باس. الله اخويا الله. قال معاك وي بيان سور سيدي بالشفاء. سينون كوتي خدمه صافا سا افونس واخا المرض شويه تو تروبوز ان بو شكلك مزال. شوف دابا اي حاجه طرات في هاد ليبيزود غنمسحها المرض صافي. انا مريض دونك فوالا. داكور سيدي الله يشافيك. اي بي تا بي بعدا تخدم شويه تحيد عليك شي حوايج ولا؟ بيان سور ضروري من الخدمه حيت بزاف ديال لي بارتي اللي دابا جوستومون في هاد لي بارتي فهمتي امبريفو اكسيبسيونيل. وشنو كتعلم لي كليون ديالك تقول لهم راني مريض ما ديوش عليا؟ سا ديبون ولا الا كان شي ديدلاين في ديك السيمانه اللي انت فيها مريض راه ما يعقلش عليك. وي سي سا مي بون خويا اون ريسبي ما عاوتاني سي لا غير ايكوت. لا انا اللي ما نعقلش انت اللي ما تعقلش. هوزمون لي كليون تا هما سون هيومان و سون كومبريهنسيبل. شي هو البلان اللي بغيتي فريمون تحس بالكليان ديالك. قول دير راسك انت قول واش هو الا مرض وتعطل عليا في البيمون واش نصبر عليه. سي سا سي اكزاكتومون سا. واش هو يصبر عليك في البروجي انك تليفري ليه واش انت تصبر عليه في البيمون الا كان هو مريض. سي فري سا انا دابا سوبيتمون وليت كنقول مع راسي ما غاديش نصبر بزاف. كلشي يجمد. لا on plaisante bien sûr, on reste humain avant tout. Faut aborder des relations avec les clients si on compte vraiment perdurer le temps. الله يشافيك اخي. الله يشافيك حمزه. De mon côté خويا aussi chargé. Il y a eu beaucoup de collaborations mais à distance, beaucoup de collaborations pour des brainstorming sessions. دابا صاحبي لا ماشي كريز حفيت هاد السيمانه. Des brainstorming beaucoup. Mais bon. المهم واش خرج ان ريزولتا. اكزاكتومون تخرج بان ريزولتا. اي بي عرفتي ديك القضيه اللي كتدخل بزاف بسيكولوجي ديال انك عندك اون ايدي زوينه مي تو اسي دو لا فير ادابتي ا لوتر. وثاني انت كتحاول تكون لو بلوس اوبن بوسيبل حيت هو كيجيب لك دي زيدي بارفوا كتقول ما يمكنش منين جاي هذا باغي نحبس دابا الخدمه دابا ما نعرفش نخدم. دونك فوالا سيتي سا لو ديفي. مي الحمد لله خويا طرف الخبز سي صح. C'est ça. Et puis voilà, le dernier épisode c'était, alhamdoulilah, une vraie réussite. On était particulièrement happy avec l'épisode. C'était au sujet de l'inspiration. Est-ce que à votre avis, ça vous a aidé l'inspiration? Moi, en tout cas, ça m'a aidé. Depuis, j'écoute des podcasts. كتعرف تسمع. ماشي ديالنا لا من غير ديالنا وي انا صاحبك كتمشي على راسنا. داكور لا وي ديالنا تنبغي نعرف بحال تقول نوتيتور اكسترن
نكون حتى انا جيم بيان ملي تنخدم الحاجه نخرج اون طونك اوبسيرفاتور ونشوفها داكور مي بديت نشوف دوطخ بودكاست داكور داكور سا ما ايدي وانت تانسبيريتي شويه انا كان عندي واحد شويه ديال كان عندي واحد لو بوين اللي معطل عندي بزاف في الخدمه دونك عاودت سمعت لهذاك البودكاست فهمتي D'accord. خويا ça inspire. Ça inspire, voilà, on espère aussi que les auditeurs et auditrices d'Yann Konotion être inspirés, ou là au moins on les a un peu aidés, ou là on a un peu participé à leur propre façon de trouver l'inspiration. Et puis voilà, pour. Et et puis voilà, bon courage à tous. Et puis, Belia, on passe, le sujet de le jour, c'est les objectifs 2020. Et justement, encore une fois, on vous souhaite, Inch'Allah, هذا العام هذا يكون أحسن بزاف من العام اللي فات. C'est le moment. إلا زدتي تعطلتي غير واحد شوية راه صافي تولي tu peux plus souhaiter على هذا العام شي حاجة. دونك شنو تقدروا تسويتيو نتوما العباد الله؟ Pas de la réussite. Encore une fois, juste de pour la rappel. réussite, du bonheur. La et- bonne santé كما لا قلنا. بس Exact. انت غير صحايا كل شيء صحتك هي الأولى. ما تعصبش صحتك هي الأولى. عرفتي كنطرى لنا قصة مع هادي كنا متريبين اوتو ستوب مشينا للشمال وطلقينا واحد المراكشي وبقى علينا اللي قلنا ما تعصبش صحتك هي الأولى. معليش. بداك لاكسون ديال عاقل على سميتو انت عاقل على سميتو. لا ما المهم الا كنتي كتسمعنا راه انت عارفك عاقل علينا حنا علينا يمكن لا خالد ياك خالد ولا لا ماشي خالد ماشي ماشي كان خالد. من لاكليك ديال لا لا ما كنهضرش على خالد الاخر خالد الاخر حتى هو ديديكاس راه عارفنا ستارت اوتو ستوب تريب اوريكا راك تما مي فوالا الا سي تو نوز ايكوت ديديكاس ا توا باسكو انت انسبيريتينا بهذا البلان هذا ديال ما تعصبش صحتك مي فوالا هاد المره هادي justement pour rebondir à la vos souhaits de 2020 on va parler des objectifs d'Yona que ce soit sur le plan personnel ou professionnel et puis bien sûr on va parler de comment trouver ces objectifs comment bien définir ces objectifs et qu'on soit atteignables mais en même temps des vrais challenges pour qu'on puisse progresser خويا le point الاول حيدوا علينا ياك انا سي حيت هذا البوان هذا ما دخلش فيه حمزه بزاف انا غادي نرجع للورا نسمع انت دابا سبيكتاتور تريبون بحال لي زوديتور Bon, c'est ça, c'était objectif versus résolution. اسيدي يلا اخي قول لنا داكشي اللي باغي تقول في الاول يلا سير طلق. Personnellement, je trouve qu'il y a une différence, personnellement. Les résolutions, c'est ملي تبغي تاخذ واحد لا ديسيزيون مثلا باغي ندير دو سبور هذا العام فهمتي ديما تيجيو في ذاك راس العام من عام جديد لعام جديد دونك وي. الواحد تيجيوه دي زيدي تيقول انا هذا العام غناكل غير سان باد برجر ما نضربش ديك الماكله الزنقه غادي كلشي تيقولها حتى حد ما كيدير. ودابا هذا هو البلان كلشي تيقولها كلشي تيتمنى انه ما ياكلش ديك عرفتي الماكله المشكل هادي شنو هو؟ كتبدا بديك التشيت ميل. عرفتي ديك التشيت ميل اللي كتكون مره كتاخذ شي تشيز كيك شي حاجه في انستغرام كتقول لهم تشيت ميل وكاين اللي من بعد يومين في السيمانه من بعد شي 3 ايام من بعد 3 فوا بار جور فوالا. دونك دونك الواحد تياخذ دوك لي ريزوليوشن دونك سي اترافير دوك لي ريزوليوشن اللي تيفيكسيو هو لي زوبجيكتيف دونك انا تنقول ان لوبجيكتيف داخل فيه لي ريزوليوشن دونك بوغ اتاندر ونريسبكتي ديك لا ريزوليوشن اللي غندير خصني ناتيني واحد لي زوبجيكتيف donc بالنسبه لك une résolution ça fait partie des objectifs. Oui. D'accord. خويا انا كنت كنقول objectif égale résolution. Pour moi c'est la même chose. راه دابا فهمتك وعارفك فهمتيني وانت عارفني فهمتك ولكني واحد لو ديزاكور مازال كاين لا حيت انا جو ريفوز اخويا نكون اون داكور معاك حيت جو سي كو بون حيت كنقول مع راسي الا فارقت لا ريزوليوشن مع لوبجيكتيف سي كوم سي الريزوليوشن سي يولي ان بتي ريتويل كيدار في البدايه ديال كل عام وكي جامي اتان فهمتيني كيولي كوم دي سوي alors que les objectifs كيوليو عندهم une connotation professionnelle alors que يقدروا يكون عندهم فهمتيني يقدروا يكونوا des objectifs personnels وانا جو ريفوز يعني نقرب لهاد لا ديفينيسيون هادي باسكو فوالا خويا بالنسبه لي اون ريزوليوشن سي tu la définis خاصك دير في راسك tu dois l'atteindre objectif la même chose même si شي فريمون اللي نقدروا نتلاقاو فيه هو لو فيت كو لوبجيكتيف سي ان ريزولتا فينال باغي نوصل ليه et la résolution c'est plus ça vire vers des قضيه ديال comment atteindre ou c'est plus vers un truc quelque chose spirituel d'un savoir vivre انا شتي
La D'accord. résolution fait partie du savoir-vivre. D'accord. Une Ben, fois on est- غنصلح des trucs on va dire des trucs méticuleux في حياتي, je Ouais. vais avoir une vie saine. ولكن je اصاحبي vais- راه يقدر يكون عندك اوبجيكتيف بور طون لايف ستايل. لوبجيكتيف انني مثلا نضيع 20 كيلو من هنا 3 شهور ولا غنزيد 20 كيلو دو ماس ميسكولير. وي Bien, ça fait partie de la résolution. Donc là, j'ai atteint l'objectif, mais la résolution... pour moi c'est le même truc. Pour moi c'est 1 plus 1 égale à 2. Résolution نقدر نقول مع راسي انا هاد العام بغيت نقطع كارو. اوبجيكتيف غادي نقول مع راسي انا هاد العام بغيت نقطع كارو. فهمتي؟ pour moi voilà فهمتي لا ميم شوز اخويا كذب عليك. لا المهم دابا انا شنو اللي غادي نسولك هما شنو هما لي ريزوليسيون ديالك ديال هاد العام. دونك تفهمناك وما تفهمناش. تفهمنا كما تفهمناش غنخليوهم هما حتى هما يعطيونا لافي ديالهم. Justement, c'est الناس اللي كيسمعوا لينا, n'hésitez pas, نتوما partagez avec nous. يعني pour vous, c'est quoi une résolution, c'est quoi un objectif, et est-ce que pour vous c'est la même chose ou est-ce que pour vous comme Nassim, قول شنو قلتي انت. Les objectifs font partie des résolutions وحده بلا الاخرى راه ما يمكنلاش. Ils sont complémentaires, mais ils sont pas égales. Ils sont pas Ils sont pas identitaires. Voilà, هذيك اللعيبه. انا معاك هاتشي انت معانا. انا معاك انا مع نوفل. Voilà, donc en fin de compte حمزه اختار انكم. لا رباح. جات بلي لوجيك. المهم غادي نشوفوا لا فري باتاي هي ديال الناس لو غافي et en fin de compte c'est quelle que soit votre définition le fait انكم خصكم توصلوا ليها توصلوا le truc que ce soit résolution les complémentaires مع l'objectif ou là c'est les mêmes trucs. Pour nous l'objectif en commun qu'on a d'abord c'est اننا on fixe des trucs qui sont des vrais challenges et نوصلوا لها. C'est ça. Mais justement الدراري pour نبداو بالpersonnel pour vous c'est quoi les objectifs au niveau professionnel ديال هاد العام. Bah écoute, déjà, c'est d'avoir la connaissance de plus, اللي بغيت نتعلمها, اللي هو Oui. الديفلوبمون موبيل. Développement mobile, ok. هاد لا كومبيتونس ما عنديش وبغيت نطورها. D'accord. Donc غير بين كوبي راسك. بيني وبين راسي une formation من هنا من هنا راه كاينين دي سيت ويب اللي بروبوز دي فورماسيون Donc ça va être des trucs self-educate en ligne. سيلف ايديو بحال يوديمي. Donc voilà, Donc, نعطيو justement des exemples de sites internet اللي يقدروا الناس يتعلموا فيهم des cours en ligne. كاين ليندا. Lynda. LYNDA. Parfait, Lynda. كاين يوديمي. Udemy, UDEMY. شنو كاين واحد ديال لي ديفلوبور معروف واحد خاص غير لي ديفلوبور. بون ماشي كاع ماشي بون واش كودر جو بونس ولا شي لا لا كودر لا سي سي بور autre chose, je pense c'est une plateforme de recherche de profil ولا Bah en tout cas, googlez. ستاك Googlez اوفر اخويا cours en ligne gratuit ou كاين des cours en ligne payants. Donc ça dépend de شحال انت tu insistes à apprendre. Est-ce que tu es prêt à payer en ligne Bien ou sûr. là sinon tu commences avec des cours gratuits. دابا tout est disponible في الويب دونك Voilà, vous avez le web, il suffit juste de faire des trucs à ça, veut dire شي حاجة رجعوا لها. تعلموا لا ريشيرش في جوجل. Exactement, exactement. Faites de la recherche. واحد ما تيعرفش يسيبلي لو بون مو كلي. Et puis pour est-ce que عندك un autre truc في personnel? Non, personne, non. Voilà. Donc on reste sur le mobile. Voilà, pour moi. Mieux vaut محكوم que تبقى تكثر عليك في الاخر دير غير جوج ولا واحد. في الاخر ما تشد حتى شي حاجه ما. Justement, on va en parler la fin de le débat, on va parler de comment vraiment définir des objectifs pour avoir le maximum de chances à les atteindre. Ok. شنو لي زوبجيكتيف ديالك Pour moi Personnel. personnel, voilà, pour moi personnel, ما نكذبش عليك, je veux نزيد نتريني اكثر. خويا بغيت طيح الكرش. طيح الكرش اصاحبي. ولا كنت غادي زوين ولكن اخويا مع راك عارف طيب الوالده اصاحبي. كذبت عليك. اصاحبي خصني نجيبها بون، لوبجيكتيف سي نجيبها مزيانه مع الصيف. علاش ضروري الصيف حيت البحر حيت انستغرام. كذب عليك اخويا، اون ريست دي زوما. بلان كنت انا نمشي للبحر اصاحبي نبقى بصوفيطمه لا. Bon, c'est ça. Donc, s'entraîner un peu plus, être plus rigoureux, plus l'entraînement, sport. Et puis, bien sûr, نكتب des chansons, le personnel. نكتبوا des chansons, ياك حمزة. Voilà, نكتبوا إن شاء الله, pourquoi pas نخدموا une forme d'album ou quelques chansons. Justement, قول لنا أنت البيرسونيل ديالك. انا داخل معاك Donc, عندنا le truc en commun. سي لونجسترمون دان سون ولا ديال ان البوم ولا
Un ensemble de chansons. Voilà. اكزاكتومون Ouais. ولا سيت ولا سموه كيف ما بغيتو Ouais. دونك موسيقى بور 2020 ان شاء الله. Musiqa. Nice, nice. Et puis voilà, on espère que vous aussi que vous écoutez, un petit truc personnel, pour mettre un petit peu de piment sur vos journées, vos semaines. 2020. Exactement. On passe aux choses sérieuses, أخويا, في البروفيسيونيل. يلا أريني يا أخي. بروفيسيونيل راك عارفين لا سوسيتي سيميليوك D'accord. دونك حنا ولا تيم اون ان تران دو on s'est fixé des objectifs. ماشي نروحو لي فيكسي on s'est fixé des objectifs. Ah, si tu peux partager quelques-uns. Oui, bien sûr. Donc, bon, on essaie pour le moment d'atteindre l'objectif, les on a la marque d'Elna, Ok, la ok. marque marocaine d'origine roumaine, basée sur le concept de l'eïsme. Donc, النشرة جوية. نشر الجوية. Spread awareness. Exactement. Spread awareness. فين ما كان on essaie de partager au maximum l'info. On investit sur des publicités باش نعرفوا la marque au plus grand nombre de personnes possible. Parfait. دابا ما parfait. كرهناش فين يخرج شي واحد لابس برودوي ديالنا Ouais. الواحد يشوفو يقول تيان سي سيميليو. Ah oui, donc tu vas jouer avec l'empreinte de la marque. Exact. D'accord. سي ايفيدون. واخويا l'empreinte راه déjà عندك tu as les ressources avec les tableaux ديال l'UISM اللي كتخدم عليهم في les designs ديالك. Je crois que tu as la marque. Il suffit juste de booster. سي سا دابا راه on peut dire qu'on a trouvé واحد السكيليت راه حنا خدامين عليه ولقينا راسنا في واحد لا استراتيجي اللي لقيناها عجبت الناس. دونك on a eu des feedback زوينين. Ouais, d'accord. C'est ça ce qui nous a motivé encore plus à investir في هاد la voie. Ouais, justement, on dit à tout le monde que si, pour tout auto-entrepreneur, الناس اللي كيتقداو عندهم ولا اللي كيتعاملوا معهم ولا leurs familles ولا leurs amis, n'hésitez pas à les encourager, à nous encourager parce que pour quelqu'un X, il est guilty un compliment ou un mot zouin positif, elle a un travail, pour toi ça peut être n'importe quoi, mais pour dire que la personne concernée, là, ça booste C'est un vraiment. encouragement. It means a lot, it means vraiment. Ça motive. Ouais, c'est ça. Ça motive. Ça motive. De mon côté, le premier objectif professionnel, c'est je vais lancer la plateforme DLI personnelle. Inch'Allah, je vais communiquer là-dessus très prochainement. Est-ce qu'on a de la plateforme c'est un portail مع les clients ديالي يختاروا les services ديالي يهضروا معايا هذه يكون tout يعني vraiment automatisé du début à la fin من l'inscription من la découverte de le portfolio le choix des services les devis les commandes les paiements et puis bien sûr la livraison à la fin. راكم عارفين les services اللي كنت قلت في واحد l'épisode. Bien sûr les spots je veux avoir le plus de clients possible هذيك la target ديالي يعني les boîtes de pub et puis les entreprises اللي عندهم un budget marketing هذوما la target le maximum ان شاء الله هذا العام كثر عليا parce que c'est bon le portefeuille راه واجد راه en ligne. Et puis bien sûr pour la vidéo, je veux faire des partenariats avec des producers, des producteurs de vidéos, des réalisateurs, que ce soit le motion design, que ce soit la réalisation et le film, l'enregistrement de vidéos, et puis bien sûr l'illustration 2D, 3D, Inch'Allah. Parce que j'aurais besoin de beaucoup de partenaires, ou au moins un seul partenaire qui est clé chacun des types de vidéos. Parce que كاين طلب بزاف وانا ديجا كنخدم على لو سبوت اوديو دونك on pourra travailler ensemble. جيسبر يكون شي واحد من لي زوديتور Oui. قدام في هذا Oui. الدومين يقدر يعاونك ولا تقدر تعاونو دونك ضروري جو بونس كو خصنا نكولابوريو بيناتنا. اخي شوف عليك ملي قلتها والله ما كنتش قاعد نقولها ولكن جو سوي لا سي ايفيدون صاحبي ضروري. Je suis totalement open. صيفطوا لي ميساج لينكدين الايميل ديالي tawbi.9@gmail.com فيسبوك غير ما تجيش للدار. ما تجيش للدار الله يرحم باك نعيط لك البوليس. مي فوالا. وقول لي انت جوستومون pour toi l'objectif professionnel. انا لوبجيكتيف بروفيسيونيل اخويا عندي ان ميكس انتر بيرسونيل بروفيسيونيل. هو الاول سي لا جيستيون دو طون Ok. دو لارجون Ok. باسكو دابا وليت كنخدم بزاف على لي بروجي كليون دونك اون ميم طون خصني نخدم على البروجي ديالي حيت هو اللي ياكلني الخبز اخويا من بعد Ouais, le long terme. في لو لون تيرم بيان سور. Ouais, ouais. وما كرهتش نجمع اون ايكيب اللي غنديفلوبي معاها لو بروجي كسا دي ديفلوبور ولا دي جون دي بيزنس ديفلوبور ولا فهمتي
D'accord. كاع les gens qui peuvent contribuer à un projet web. Donc, معول تجمع une équipe. Exactement. D'accord. هذا هو l'objectif professionnel. Oh, c'est un vrai défi parce que باش تجمع ديك l'équipe c'est pas vraiment facile. Ah, حيت ouais. بنادم تيقول لك il suffit يكون عندك فلوس وصافي غادي تقدر تجيب ديك Ouais. l'équipe ولكن Faut des le membres choix de de confiance. profil, C'est ça. Ouais. le choix des profils c'est زعما صعيب بزاف. Justement, je نقول لك le critère numéro 1 هو الثقة normalement. C'est la Exactement. confiance. انا جو بريفير نثق في بنادم على يكون واحد كيعرف يخدم مزيان باسكو الله لي كومبيتونس كيتعلموا مي الثقه ما يمكنش نعلمك. On peut facilement apprendre, mais on ne peut pas facilement faire confiance. Exactement. D'accord, d'accord. Ahouya, هذا هو لو bonne بوين chance. ديالي. Bonne ميرسي. chance. Et également pour toi aussi, je sais pas, تقدر تقول les profils que tu cherches, غير grosso modo. Et باش الناس اللي كيسمعونا, si quelqu'un il est prêt, il est basé voilà مراكش, كازا, رباط, اي طنيطرة. واحد كيشوف راسو يقدر يكونتريبيو في ان بروجي ويب يجي عندي. Et puis ما عندكش مشكل الا كان شي واحد في وجدة, طنجة ولا في اكادير. خصو يكون مغربي. Pour toi ريموت تخدم معاهم ريموت ماشي مشكل. ما D'accord. كاينش OK. مشكل. OK, parfait. تخوف انا هاد الخدمه ديال الريموت واعره الصراحه واعر هاد الكوتي زوين ولا واعر هاد الكوتي صعيب؟ زوينه بتاع سي ما Ouais. اكسبريمي لا بيان سور. زوينه اه حيت تتخليه يخدم ديجا في اون فادير لا زون دو كونفور ديالو وي. الواحد اللي تيكون في الزون دو كونفور تيعطي بوكو بلوس. تيكون برودكتيف اوكي هذه اللي زوينه دونك الا كاين ريموت انا جو بونس حمزه لا يصايب لا جو سي اوبن. اوكي بارفي سي نوتي الناس راه سمعوها دونك نيزيتي با دير شي حاجه دو سامثينغ ايوا وعندك ان اوتر بيان سور مره اون فا با ديفوالي كاع لي زوبجيكتيف حيت فون بارتي لواحد لا استراتيجي ديالنا فوالا أوكي. حنا بحال دابا كنعطيو دي زيكزامبل اترافيغ نوتر بروب اكسبيريونس وي. واحد لوبجيكتيف اون فيت لوبجيكتيف اللي هضرت عليه قبيله جو با انكلوف كيفاش اختاريت لوبجيكتيف دونك وي. جي با دوني واحد لي ديتاي اللي غنهضروا عليهم من بعد وي. ديك لا ميثود سمارت اللي هضرت عليها وي. معاكم tout à l'heure donc j'ai pas donné de quantité j'ai pas donné des mots des chiffres clés Oui, donc j'ai oui. donné juste l'idée mais qu'il faut raffiner بيان سور l'objectif الثاني سي ان اوبجيكتيف غنقولوا اتينيابل ان شاء الله دونك نتمناو ناتينيو إن شاء الله، هو إن 1000 شاء فونت الله. 1000 فونت في هذا العام 1000 فونت هاد العام داكور صافي واحد جو بونس سي اتينيابل موان دون سونتين في الشهر وي دونك الا مشينا في هذا لو نيفو د لا استراتيجي ولا اللي غاديين فيها سي ان شاء الله C'est réalisable, سي رياليزابل Ouais. سي بو مي سي رياليزابل Oh. يلا ça va nous couvrir un petit peu les frais ديال لي شارج ديالنا اي تو وسط حنا معاك واللي حنا معاك الموضوع معاك سي تو as besoin de quelque chose حنا غادي راه عارفينها و سي با مانتونون كون فا سو لو دير دونك فوالا سي سا اونلاين فهمتيني اونلاين لايف لايف. لايف مي فوالا دونك البلان اللي كنت باغي نقول سي ان اوبجيكتيف رياليست دونك D'accord. اتينيابل D'accord. في لا دوري كوا دونك عنده ان ديبي عنده اون فان اللي هو لاني 2000 1000 فونت 1000 هاد l'année inchallah de mon côté si je peux تاني نزيد quelques petits détails pour fermer هاد le lot là c'est هضرت على les spots ou la vidéo mais j'aimerais bien aussi le côté content c'est de me spécialiser يعني نبقى في هاد la clientèle هادي mais spécialiser surtout في le content de publicité que ce soit slogan catchphrase la publicité imprimée mais le niveau des affiches الكبار ou le niveau des habillages d'enceinte donc voilà بغيت نسبيسياليزي في هذه et puis pour le brand experience le conseil j'aimerais bien maximiser mes émissions sur le terrain bien sûr d'abord quand la بزاف الناس كنديروا des réunions et tout mais j'aimerais bien voir des stores pour voir la brand experience ديالهم comment on pourra bien l'optimiser vraiment et sur place ça me fascine j'aimerais bien نتلاح في هذه القضيه في 2020 et puis aussi عندي des idées de plateformes que j'aimerais bien vendre c'est des plateformes de brand experience mais digital سامبا voilà D'accord. ça fait partie des objectifs 2020 Inch'Allah, sur le plan professionnel. Est-ce qu'on peut d'abord aborder le sujet de comment bien définir ces objectifs et comment prendre en considération des critères clés de la définition AD pour pouvoir avoir le maximum de chances à نوصلوا لهم. Justement, حنا دابا هضرنا على البيرسونيل والبروفيسيونيل واش تقدروا تقولوا لي comment vous avez fait ou là qu'est-ce que vous pouvez proposer les auditeurs auditrices ديالنا اللي كيسمعونا. Bon, déjà, les objectifs, c'est. D'abord, il faut se fixer des objectifs dans la vie, que ce soit Oui. dans la vie personnelle ou la professionnelle. D'accord. Tu n'as pas le choix, à la hasab, c'est un besoin imminent, ou là, c'est un objectif pour achever quelque chose à long terme, Oui.
ou là c'est quelque chose que tu es pressé de le faire et tu te dis c'est un objectif. Ouais, ouais. Là, on se base sur on va dire une méthode liée à la méthode SMART. La méthode SMART. SMART. D'accord. Donc, SMART. SMRT, ok. Ce qui veut dire que dès que l'objectif c'est spécifique, Spécifique. donc pour il le doit S. définir d'une manière précise. Ouais. Comme quoi, par qui dès que l'objectif doit être fait, par quoi, comment le réaliser. Mais ça, faut vraiment, tu peux admettre le vague ou Et vraiment, le- c'est quoi la réalisation, c'est quoi l'action les recettes accomplir. Exactement. D'accord, d'accord. Exact. Pour le M, il doit être mesurable. Mesurable. Quantitatif, واش باغي دير X ventes, باغي تدخل justement, انت دابا قلتي هذه القضيه ديال 1000 ديال فولت. 1000 ventes. Voilà, ok. Ambitieux. Donc كاين اللي تيقول Ça, c'est pour le A. ambitieux, كاين اللي تيقول atteignable. كاين اللي تيقول Atteignable, achevable. D'accord. Donc c'est à peu près la même chose. ما خصكش تحط شي حاجه اللي خياليه Oui, اللي غادي تخليك ديموتيفا وما غاديش توصل. d'accord. سورتو في لا فان ديالها. Surtout في la fin. فريمون تكون دار بحساب ديك النفس الطويل كما تيقولوا. فاش كتقرب تسالي وكتشوف راسك مازالك بزاف فوالا ضرب حساب انك tu sois pas déçu ولا frustré. Ok. Il y a le R pour réalisable. R pour réalisable, ok. Donc ما نحلموش. فوالا انا بغيت نقول لك بغيت 100 مليون دولار هذا العام نيت. حتى انايا ولكن لا. ما كانش. Voilà, donc tu essaies de te fixer des objectifs réalisables et finalement le T pour temporaire, Oui. il y a un début et une fin. D'accord. Donc on va se fixer un objectif هاد العام هاد 6 شهور هاد 3 شهور هاد الشهر. D'accord. Donc smart, S spécifique, M mesurable, A donc ambitieux, achevable, atteignable. R Pour R réalisable, réalisable et pour le T temporaire. الله يعطيك الصحة. Très bien, Merci. très bien, très bien. Donc voilà, pour l'info. Adi c'est une méthode. Merci Exactement. pour l'info. Merci Esraf. De mon côté, j'ai choisi mes objectifs en suivant واحد الطريقة باينة. C'est la méthode Simon Sinek. J'invite les gens اللي ما كيعرفوش يقلبوا عليه في YouTube. C'est quelqu'un, c'est un génie. C'est un génie en ce qui concerne se trouver, en ce qui concerne prendre son destin en main et puis bien organiser ses idées, sa vie. Et surtout sur le plan professionnel. Mais voilà, on commence par why, et puis on passe sur how, et puis on finit par what. Donc on commence toujours par pourquoi. Il faut, بغيتي تشوف شنو بغيتي دير في 2020, commence par le pourquoi. علاش, c'est quoi le besoin اللي كاين, c'est ça le pourquoi. C'est quoi le besoin اللي كاين, اشنو باغي تسهل على راسك, اشنو باغي تربح, اشنو باغي تنقص. Et puis on passe sur le how, كيفاش بغيتي ديرها sur le plan digital, خصك تلاقى مع شي ناس و vraiment la manière, la meilleure manière pour répondre à le pourquoi. Et puis en fin de compte what, c'est quoi le résultat final qui va concrétiser le pourquoi ou le how. Est-ce que ça va être un site, est-ce que ça va être des ventes, est-ce que c'est des rencontres, est-ce que c'est une création de quelque chose, est-ce que c'est l'élimination de quelque chose. Donc voilà. On commence par pourquoi, comment et puis le quoi à la fin. Là, je suis totalement pour la stratégie de Simon Sinek. Ça fait l'excès de... Ouais. À mon avis, faut pas lier les objectifs professionnels مع العام. مع le général. Exactement. مع ديك une année, 12 mois ou là. Oui. Parce que كاينين des objectifs في le court terme, كاينين des objectifs le moyen terme et كاينين des objectifs le long terme. Pour moi, personnellement, عندي des objectifs par exemple qui prennent مثلا واحد 18 mois, 19 mois, donc c'est pas ماشي عام. Oui, je vois. فهمتي دونك ما عرفتش انا جو تروف كو بنادم كيدير هاد لافوت سي كيليميتي راسو بداك العام. دونك بحال بغيتي تقول خصك تكون بلوتو فليكسيبل زعما. حنا عايشين. هذا بالبلا سي ديفوني ان ريتويل. وي مي سي ديفوني ان ريتويل. الا بغيتي توصل فريمون لي زوبجيكتيف ديالك خصك تحيد دوك لي ليميت ديال عندك عام, عندك عامين, عندك 3 سنين. سي حنا عايشين طونك انت مازال عايش باش عايش على هاد لي زوبجيكتيف ديالك. C'est ça, tu travailles sur un projet de vie. Exactement.
داكور ولكن اخويا ما نكذبش عليك يعني في راس العام بغيتي ولا كرهتي كيكون داك في السيب كونسيون ديالك تكون ديك القضيه ديال نيو يير نيو مي. في السيب كونسيون ديالك اصاحبي شي بحال كتبدا بلا ما تحس كدير ان بيلون و ميم طون كتولي انا تقول بيني مع وبينك هاد العام ما درت لا بيلون لا والو راسك. كنت عايش حتى واحد لقيته حسيت باننا رحنا في لو 31 داكور بقيت كنقول واه دابا غندخلوا في 2020 وراه جوستومون هادشي كيطرا فاش سي- كتخرج من الصاله كتولي خدام في داكشي ديالك صافي كتولي مغمس. ثاني جور فيغيي لا انا ما عرفتش صدق تتولي تالمون خدام تتبدا عائلتك وصحابك يقولوا لك عطي راسك الراحه. جو فيغي ما نكذبش عليك كتلقى كلشي خارج يتقهوى وانت راك غادي تخدم معاه غادي للقهوه ولكن دي معاك البيسي باش جوستومون فوالا مي اون ايسي دابا بروفيتي ديال هاد الريتويل اللي عندنا في لا كولتور ديالنا نبقاو وسط ما يمكنش نتعزلوا اصاحبي خصنا نبقاو في وسط لا كولتور ديالنا. فوالا كلشي تيهضر على العام الجاي شيكون العام الجاي شيكون اون ايسي دو تروفي كلكو petites astuces pour nous motiver, pour nous donner des idées, et puis voilà. Mais tu as raison, أنا متفق معك. القضية ديال faut travailler un projet de vie. مابقاش غادي عام بعام. شوف البروجي دو في هو الأول. نقدروا نقولوا البروجي دو في هو لو واي. هو لو بوركوا. وي و puis après le how تقدر تسبيسيفيه في العام. كما قلتي انت في السمارت لو ديرني تي سي لو تمبورير. دونك تحاول في ديك لو تي شي صاحبي كيفاش بارفيتمون لقينا واحد التي ميلونج اونتر لي تخوا سا كومبليمون. تقول صاحبي يا با دو فالور ولا مي فوالا فو فيغ ان بتي ميلونج الا لقينا غير ان بتي ميلونج اونتر لي تخوا فاسون دونك فوالا on pourra finir avec un ensemble d'objectifs pour nous servir هاد العام comme des petits guidelines. Voilà, c'était كي جاكم الديبا الدراري شنو تعلمتوا؟ نقول لكم هو نتلاقاو ديسي ان اون غنشوفوا اسكو اون ابي اتاندر ان بورسونتاج ديال لي زوبجيكتيف اللي وجوست هضرنا على كل شيء وما هضرناش على البودكاست اصاحبي. Le podcast ça a été né voilà fin 2019 début 2020 c'est vraiment pile poil. Ouais justement on espère bien que le podcast perdure هاد l'année هادي ان شاء الله. ان شاء الله سي ان دي اوبجيكتيف اوسي Ouais ouais. se fixer tous les 3 هذا فوالا لوبجيكتيف ديال لو كوليكتيف ديالنا Le لو كوليكتيف collectif. فوالا ديالنا بثلاثه سي فوالا كو ان شاء الله البودكاست يدوم يشد هذا العام هذا. On vous cache pas qu'on est en train de penser à utiliser la vidéo ندخلوها معنا في البودكاست. Il suffit juste de travailler un petit peu l'environnement ديالنا دابا. On est en train de penser à broadcast live en direct, نديرو des podcasts en direct et اللي يكون فيه ان شاء الله بنادم une interaction via appel ou bien via commentaire, message. C'est des idées qu'on a pour 2020 pour le podcast. Tout ce qu'on a besoin, c'est de votre participation, de votre encouragement. Voilà. Je voudrais placer un petit mot. Bien sûr, bien sûr. درنا لي زوبجيكتيف. هذه سكوتش. هذه سد خويا بركة. عرفتي علاش حيت ما عطيناش واحد الكونساي زوين اللي bien هو sûr. سي كيلكان ناريف با اتاندر واحد لوبجيكتيف ديالو Oui. كي نو سو ديموراليز با Ouais, حيت سي با لا فان. ouais, ouais. دونك il peut rectifier يعاود يشوف لا استراتيجي كيفاش مشى فيها Voilà. ويعاود يريفيزيتي راسو ولا يريفيزيتي ديك لا مانيير كيفاش باغي يوصل لذاك لوبجيكتيف. هاد les objectifs, c'est pas le Coran. اه C'est juste لا، في شوف. إطار توجيه. الا ما وصلتيش ليه خصك غادي توقف وغادي ترجع تشوف داكشي كامل علاش شنو درتي واللي خلاك انك ما توصلش ليها باش تقدر تاخذ دي بوين باش آخرتها تتعلم منها. فوالا اللي ما غاتعاودش ديرهم. Voilà, c'est ça. سي سون دي فوت اللي كيداروا خصهم يتحيدوا. Voilà, ne vous prenez pas au sérieux. Gardez votre esprit enfant. Amusez-vous. دابا ديما جات تيقرب البودكاست تيبدا يتنظم. Mais voilà, amusez-vous, ça vient avant tout. Amusez-vous. On va vivre qu'une seule fois. Donc voilà, l'objectif ultime c'est de se faire plaisir. لقاو راسكم تعلموا من لي فوت. الا وصلتوا شي حاجه زوينه هذاك هو ما نقدرش نتمنى لك شي حاجه احسن من هذيك. اي بي فوالا ان شاء الله ليبيزود الجاي غتكون روينه. ياك وي on va rien dire افيك bien sûr. امباسيونس نتسنى. مي Voilà. غتكون عامره لي سيربريز ياك بيان غادي سور. ديفوالي لنا شويه من لا ويلي لا. والله ما نتفك معك ما بقاش هاد معاك السيمانه كامله اوبجيكتيف عندي غير هاد السيمانه والله حتى ما نتفكش معاك. Temporaire, une semaine.
Voilà. Rendez-vous la semaine prochaine, Inch'Allah. Même jour, même heure. Voilà, le prochain sujet va être communiqué sur les plateformes. Et puis voilà, d'ici là, on vous dit soyez en bonne santé. Soyez en bonne santé. Oui, je marchais. Soyez en bonne santé. Prenez les pains au raisin. Voilà, سمحوا لي على هذا الحموضه مي ضروري من لا داخله هذه فوالا على la semaine prochaine. باي باي. Salut, ciao ciao. بغينا حتى حنا يكون عندنا استرونوت ديالنا مغربي. إلا كان هذا هو الدومين اللي عجبك آمن به.